علیکم دوستو، امید کرینداں تساں سارے خیر خیریت نال ہوسو۔ اڄ تہاکوں ݙکھینداں کہ روزانہ میݙا جنتر دا گھاہ کپیج ویندا ہئی تے میں بڑا پریشان ہمی کہ میݙا گھاہ کون کپیندے۔ تے اڄ میں موقع تے پہنچ ڳیاں تے چور میݙے گھاہ کوں کپی ویندے۔ تہاکوں ݙکھینداں جو اساں اے جنتر دا گھاہ بڑی مشکل نال کاشت کیتے تے اتویری نہر دے حالات وی ٻہوں زیادہ ڈھلے رہ ڳئن سارے جنوبی پنجاب دے وچ۔ تے اساں ڈیزل دے حالات تساں ݙیہدے کھڑے وے کہ ڈیزل 280 تے ڳیا کھڑے تے اساں بڑی مشکل نال کو مطلب پاݨی لیندے رہے ہیں۔ تقریباً 5000 دا پاݨی ہک ایندا پاݨی لڳدا ہئی، مطلب اے جنتر کوں۔ تاں روزانہ ساݙا گھاہ کپیج ویندا ہئی تے ساکوں، اساں بڑے پریشان ہاسے ساݙا گھاہ کون کپ ویندے۔ ساکوں اڄ بندہ لبھ ڳئے جو اے کون ہے جیڑھا ساݙا روزانہ گھاہ کپ ویندے۔ ہاں وے، گھاہ کیوں کپی ویندے؟ اڄ ہکی دفعہ ولا نہ کپیساں گھاہ، ہکی نہ۔ تیکوں اڄ کہیں اجازت ݙتی ساݙے گھاہ کپݨ دی؟ اڄ گھاہ ہئی کونا۔ گھاہ جو کوئی نہیں، تیکوں ٻئے گھاہ نہ لبھدے، ایہو گھاہ لبھدا ہے، اڳے ٻہوں سارا کپیج ڳئے۔ حالات حکومت دے ݙیہدا کھڑیں توں، اتنی مہنگائی تھی ڳئی ہے۔ اچھا بس کر، ٻیا زیادہ گھاہ نہیں کپݨا، اڳے ٻہوں کپی کھڑیں۔ نہ، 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 بس ہݨ بس کر۔ نہ، ٻہوں کپی کھڑیں، بس۔ گھاہ ٻہوں سارا منڈھی۔